ہاں۔ پٹھاݨا ٻیٹھا ہوئے جی۔ ظلم ظلمیت تھئی کھڑی ہے گݙی۔ نہیں کھڑدے۔ بڑا وݙا تھی آوے دا ہݨ توں۔ سارے ہن، سارے ہن، سارے ہن، توں ٹینشن نہیں۔ ٹکریا ہے؟ گھوٹے دا نام ٻیا ہے کنا۔ ٻیا نہیں، وہ ہمیں جی تے عارف مسات دے پنج کھڑے نے۔ بھا لڳا زال کوں آکھے ناشتہ تاں بݨا رکھیا کر، سارے اساں چرکے اُڑدے۔ ماشاءاللہ۔ بھاجا، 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 ٹائم کونی، اللہ اپݨا۔ ٹورو، ٹورو، ٹورو۔ کیویں؟ مولی تھکا پئے، مولی گوش ہی کہانی۔ سلیم، ست کر چا، ست کر چا، تیری نظر ہے۔ ہر وار 4 کلومیٹر پیچھے ݙسیندے۔ ٹھیکے تے، ہکے تے۔ سامنے۔ ہاں۔ پا، پا حافظہ۔ آرام نال کھلے، آرام نال بسم اللہ پڑھ کے۔ کلو ہے۔ پاکستان زندہ باد ہے۔ سلیم۔ ہاں۔ ماشاءاللہ، منڈی جا چکے ہیں۔ اساں پراݨی منڈی دے وچ آئے ودے ہاسے، اتھاں صورت حال ݙیکھ رہے، ٻہوں ہائی لیول they rate ہن پئے، اتھاں کوئی چیز گھنݨ دی کائنی۔ میں ہک ٻئے دلیل دے اتے کھڑا، بڑی کوشش کریندے پئے، لیکن کوئی گھنݨ دے ہن وی کائنی خاص، پتہ نہیں ہے کیا، سمجھ نہیں آندی پئی۔ ساکوں سارے کولوں اتھاں وکدے نہیں تے اتھاں ساکوں ملدے نہیں، پتہ نہیں کوئی سوچ سمجھ سوچ کریندے کھڑے بھئی کیا صورت حال ہے۔ وݙے مال دی منڈی دے وچ کھڑا، انشاءاللہ میں تہاکوں اتھوں the view سارا چیک کروینا۔ اگر اڄ the video ساری لڳے چنڳی تے سارے چینل کوں سبسکرائب کریسو اور محبت ونڈیسو۔ الحمدللہ، اللہ انہیں بھائیوں دا، انہیں کوں خوش رکھے اور اللہ انہیں کوں ہمیشہ خوشیاں نصیب کرے جو اے سارے نال میرے نال محبت ونڈیندے پن اور میرے چینل کوں سبسکرائب کریندے پن۔ میرے بھرا جتنے میری ویڈیو کوں ݙیہدے وے، یار پلیز، پلیز ریکویسٹ ہے تہاݙے کولوں، میرے چینل کوں سبسکرائب کیتا کرو تاں میں انشاءاللہ ہر منڈی دی ویڈیو تہاݙے تک پڄیساں انشاءاللہ، جو تھی سڳے میرے کولوں۔ تاں میری کوشش ایہا ہوندی ہے میں تقریباً ہر منڈی دی ویڈیو، میں ایں ٹائم پرویا منڈی دے اتے آیا کھڑا، ڈیرہ اسماعیل خان دے اُرتے۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ تاں ٻہوں کافی سارے بھائی میرے کول ہک وچوں کمنٹ کر کے پچھی پیا، لوکیشن سینڈ کرو بھئی منڈیاں دیاں۔ میں کہ لوکیشن میں نہ کر سڳدا سینڈ، کیونکہ ہر ہر منڈی دے اتے اساں وینے ہیں تے ولا اوندی لوکیشن سینڈ نہ کریندے۔ تاں اڄ دا بازار دی جیڑھی میں نسبت تہاکوں ݙسیندا پیاں، اڄ والا بازار، پورے بازار ٻہوں زیادہ ہائی لیول which rate ہئی پیا بازار دا، لیکن مال گھنݨ دا وی کائنا ہئی پیا اتھاں ٻہوں زیادہ۔ تاں اتھوں والا مال سارے اساں تے کوئی چیز وی کائنی کٹھی، سارے کٹھے ٻئے چھوہر ہن، انہیں پچھے میرے خیال دے وچ کوئی گھدن چھالے گھدن، 11 چھالے گھدن۔ تاں لیکن سارے بازار ڈھلے ہن، لیکن پرویا بازار اڄ ٻہوں تیز ہے، چنڳا تکڑا بازار ہے۔ باقی جنہیں چینل میرے کوں سبسکرائب کائنی کیتا، جلدی مارو سبسکرائب۔ مارے ریک والا۔